اڄ مان توکي ايترو آساني سان وڃڻ ڪونه ڏيندس. هڪ ته اچين سدائين ليٽ، وري سدائين توکي تڪڙ لڳي پئي آ. اڄ هتي توکي مون سان گڏ ويهڻو پوندو ڪجهه ٽائيم. رمو ڇڏ مون کي، دير ٿي وئي آ ڏاڍي. گهر وارا مون کان پڇا ڪندا، مان انهن کي ڇا جواب ڏيندم؟ نه جميلا نه، هڪ ته تون اچين ايترو ليٽ، وري توکي ايترو آساني سان مان وڃڻ ڏيان. گهر وارا پڇندا ته پڇڻ ڏي انهن کي. اڄ مان توکي هتان وڃڻ ڪونه ڏيندس. الله رمو تمام ضدي آهين، مون کي ڇڏ، ڪڏهن ته منهنجي ٻڌندو ڪر. مون کي ڇڏ، دير ٿي ٿئي، مان وڃان. بس ڪري بيهه ڏندري، جڏهن هيئن اچين ٿي توکي تڪڙ لڳي پئي آ، هل نڪر. هر وقت توکي ڪاوڙ آ، مان هينئر وڃان ٿي، وري مان سڀاڻي اينديس، پوء توکي مان ڏسان ٿي. هينئر جي توکي ڪاوڙ آ، مان هينئر وڃان ٿي، پوء توکي ڏسان ٿي. چٻي. ڇوري، ڏٺو ته مئي، بيهه مان امان کي ٻڌايان ٿو. اوئي گهوڙا، هاڻي ڇا ٿيندو؟ هلندو هل، هلندو هل، امان انتظار ڪندي هوندي، سج به لهي ويو آ، هليو. ڀيڻ سا جو رموء سان به رنگ رليون ملائي، رنگ رليون ملائي ۽ اسان کي جهليندا ته گهٽيء کان نه لنگهو. اهي اچن پيا نه متبر، اسان کي جهلين ٿا، هوڏانهن رموء سان ڀيڻس ويٺي رنگ رليون ملائي. هه. رمو، ڇا ٿيو تنهنجو دماغ خراب ٿي ويو آ؟ جيڏي مهل ڪيڏي مهل تون جميلا کي گهرائي ۽ هتي وچ چونڪ تي تون ڪچهري ڪريس، توکي اسان جي عزت جو خيال ئي ڪونهي ڪو. نه چاچي، تون غلط پئي سمجهين. مان ائين جميلا کي ڪونه ٿو هتي پاڻ سان گڏ ويهاريان. مان جميلا سان سچي محبت ٿو ڪيان. توکي اعتبار ڪرڻ کپي مون تي. تون ماڻهن جي ڳالهين تي لڳي تون اچي مون تي تهمت پئي لڳائين. نه نه رمو، مون کي تنهنجين ڳالهين تي اعتبار ڪونه ٿو اچي. توهان آهيو ئي ڪوڙا ۽ ٺڳ آهو. ڪوڙا ۽ ٺڳ؟ ڳالهائين ڪٿي پئي چاچي؟ ڪير آ ڪوڙو ٺڳ؟ ڪنهن توهان سان ڪوڙ ڳالهايو آ؟ بس هاڻي بس. ڪوڙا آهيو. جڏهن مان جوان هئس ته تنهنجو پيء به مون کي ائين گهرائيندو هو، مون سان پيار جون ڳالهيون ڪندو هو، مون سان پيار ڪندو هو. ۽ وري شادي به هنڌ ڪيائين. صحيح ٻڌاء معنيٰ تون بابي جي لور هين.